السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ۔ یار، اڄ ہک نہایت ہی افسوسناک واقعہ ہے۔ کل تساں ݙٹھا ہوسی خبر سوشل میڈیا دے اتے کہ ہک 11 سال دا معصوم ٻچہ، اتنا سارا، اس کوں زیادتی توں بعد بے دردی نال قتل کر کے دریا چ اس کوں سٹ ݙتا ڳیا، جیندا ناں فہیم ہئی، عمر 11 توں 12 سال، والد دا ناں ابراہیم، قوم دا چکراݨی۔ لکھیج کے آندا کھڑوتے سوشل میڈیا تے بھئی ابراہیم چکراݨی دا بیٹا قتل تھی ڳئے۔ مختلف دوستاں کمنٹس کیتن کہ اے ابراہیم چکراݨی خدا بخش چکراݨی والا بھرا ہے، تے نہیں میرے بھائی، اے او نہیں۔ نہ ہک ٻئے دے نال ملدن، ہک قوم دے وچ ہک ناں دے کتنے بندے ہوندن۔ تاں کجھ دوست اس غلط فہمی دے وچ ہن۔ میں آکھیا ہک تاں دوستاں دی غلط فہمی دور کراں چا۔ تے اس دا اڄ ٻچے دا 11 وڄے جنازہ ہئی۔ یقین کر، بڑا افسوس لڳا ہے جیڑھے اس ٻچے کوں ݙٹھے نا، انتہائی افسوس لڳا ہے کہ اساں یار اخلاقی طور تے کتنے گر ڳئے ہیں کہ ساݙے کول معصوم ٻچے ہی محفوظ کونی یار۔ ساݙے معاشرے دے وچ کتنا ظلم تے بربریت ہے یار۔ اے لوط علیہ السلام والا جیڑھا اے لوطی فعل ہے، اے انتہائی غلط قسم دا فعل ہے۔ اس لوطی فعل دے پچھوں اللہ پاک نے حضرت لوط علیہ السلام دی پوری جیڑھی امت ہے، اس کوں غرق کر ݙتا ہے۔ کیوں غرق کیتا ہے؟ صرف اسے وجہ کول کہ انہاں دے وچ اے جیڑھی علت ہئی، ٻہوں زیادہ ہئی بعض نیناں دے۔ تے اڄ وی او درندے ساݙے معاشرے دے وچ ہن، جیڑھے اے جئیں فعل سر انجام ݙیندن۔ اے جئیں درنداں کوں قرار واقعی سزا ملݨی چاہیدی ہے۔ کل اچانک پتہ لڳا بھئی ݙتے والی پل دے اتے اتھوں جیڑھا ہے نا ٻچے کوں مار کے سٹا نے پاݨی دے وچ، اتھوں کل 1122 والا اوندی لاش برآمد کیتی ہے، پوسٹ مارٹم کرایا نے۔ پولیس اپݨی تحقیقات شروع کر ݙتی ہے، پولیس دی تحقیقات شروع ہے۔ یار، اس معصوم ٻچے دی جیڑھی ڈیڈ باڈی اس دے گھر ڳئی ہوسی، ورثا تے کے گزری ہوسی؟ اے معصوم ٻچے تاں فرشتاں دی مانند ہوندن، انہاں کوں تاں اساں آہدے اے معصوم پھل ہن۔ انہاں والدین دا تصور کرو یار، کہ جیڑھلے او سوچیندے ہوسن ساݙے ٻچے کوں جیڑھلے مارا ہوسنے، پتہ نہیں جیڑھا نا اوندا، کتنے اس فریاد کیتی ہوسی، کتنے اس ہتھ ٻدھے ہوسن، اس ظالم درندہ ہک ہے یا ݙو ہے، کتنی اس منت سماجت کیتی ہوسی کہ یار میکوں چھوڑ ݙیو، میکوں چھوڑ ݙیو۔ لیکن انہاں درنداں کوں اوندے تے رحم ذرا برابر نہیں آیا۔ بہرحال، اللہ پاک انہاں قاتلاں کوں بے نقاب کرے۔ اللہ پاک دی گرفت وچ آسن، انشاءاللہ ضرور آسن۔ تے اے جیڑھے درندے ہن نا، اے کہیں رعایت دے مستحق نہیں۔ اے کہیں رعایت دے مستحق نہیں۔ اے چھوٹا جیڑھا ٻچہ مزدوری کریندا ہے یار، اوندے نال بدفعلی کر کے جیڑھا اس کوں قتل کیتا نے، اے میری ذاتی رائے ہے کہ او بندے جیڑھے وی ہن نا، او اس ٻچے دے ڄاݨݨ والے ہن۔ اے اس توں بغیر، ڄاݨݨ توں بغیر کم نہیں تھیندا۔ ڄاݨݨ والے ہن جو ٻچہ انہاں دے اتے اعتماد کر کے، انہاں تے اعتبار کر کے انہاں دے نال لڳا ڳئے۔ اݨ واقف ہووے نا تاں بندہ، ٻچہ انہاں دے نال ونڄے ہی نہ ہا۔ اے چونکہ واقف ہن، اے میرے ذاتی تجزیہ ہے، ہو سڳدے میں غلط ہوواں۔ وت جیڑھے ٻچے نال بدفعلی کیتی نے، معصوم ٻچہ ہئی، صاف ظاہر اس آکھا ہوسی کہ میں اپݨے گھر ݙسیساں، اس وجہ کولوں ݙر ڳئن، خوف زدہ تھی ڳئن۔ انہاں آکھیا جیڑھا نا اس ٻچے گھر ݙسا چا تاں کم خراب تھی ویسی۔ او درندو، او ظالم دے ٻچے، تساں ہک قیمتی جان گھدی ہے چا، انتہائی قیمتی جان۔ ہک انسان دا قتل پوری انسانیت دا قتل ہوندا ہے۔ کہ تہاݙے ٻچے کونی، تہاکوں چھوٹے ٻچیاں تے رحم نہیں آندا؟ تساں تاں درندے ہیوے، درندے، جیڑھے معصوم پھلاں کوں مسل کے رکھ ݙیندے وے تے انہاں کول انہاں دی زندگی وی تساں انہاں دی ختم کر ݙیندے وے۔ کیا تساں کہیں رحم دے مستحق ہیوے؟ جیڑھے گرفتار تھیندن، وت آہدن جی ساݙے کول غلطی تھی ڳئی، ساکوں معافی ݙتی ونڄے۔ بھئی کیڑھی شے دی معافی ݙتی ونڄے؟ ایجھیں کوں تاں معافی ݙیوݨی وی نہیں چاہیدی۔ ایجھیں درنداں کوں تاں یقین کرو سنگسار کرݨا چاہیدا ہے۔ انہاں کوں پورن، اس توں بعد عوام کوں آکھے نا بھئی انہاں کوں پتھر مارو۔ ایجھے ساݙے کول جیڑھے ہݨ قوانین ہن، انہاں دے اتے عمل درآمد کونی پیا تھیندا۔ سزاواں ملدیاں ہن مجرماں کوں، عدالتاں ݙیندیاں ہن، لیکن انہاں دے اتے عمل درآمد کونی۔ کتنے وحشی درندے جنہاں کوں سزائے موت تھئی ہوئی ہے، جیلاں دے وچ پئن، انہاں کوں سزائے موت نہیں ݙیندے۔ عمر قید دی تبدیل تھی ویندی، جیڑھے عمر قید دی تبدیل تھیندی ہے، وچ کوئی رعایتاں وغیرہ، 12، 13 سالاں توں بعد جیل توں ٻاہر ہوندے ہن۔ ایجھیں درنداں کوں یقین کرو پھاسی تے لٹکاوݨا چاہیدا ہے۔ جنرل ضیاء دا دور ہے، ہک ٻچے کوں اغوا کیتا نے۔ پپو قتل کیس ٻہوں مشہور تھیا ہئی لاہور دے وچ۔ تے جنرل ضیاء اس دا نوٹس گھدا ہئی، اس آکھیا میکوں اے بندہ چاہیدا ہے۔ ہک ہے یا ݙو ہے، میکوں ہݨ یاد نہیں، پراݨی ڳالھ ہے۔ تے انہاں جیڑھے پولیس والاں گرفتار کیتا ہئی تے عدالت وچ کیس چلا ہئی، سزائے موت تھئے ہن۔ تے جنرل ضیاء آکھا ہئی بھئی اس کوں عبرت دا نشان بݨاوݨا ہے، سرعام اس کوں پھاسی ݙیو۔ دوستو، اس کوں سرعام پھاسی ݙتی ہے نا، سرعام، عوام آئی ݙیکھݨ والی۔ لیکن اے ہے کہ اس توں بعد ٻچے محفوظ تھی ڳئے ہن، کوئی واردات نہیں تھیندی۔ خوف و ہراس ہے مجرماں دے وچ کہ جنرل ضیاء دا دور ہے، مارشل لا دا دور ہے، اگر انج کم کیتا تاں وت پھاسی، وہی سرعام۔ تاں اے انہیں ایجھیں درنداں کوں تاں سرعام پھاسی ݙیوݨی چاہیدی، انہاں کوں پھاسی لاوݨا چاہیدا ہے۔ اے کسے رعایت دے مستحق نہیں۔ جی دوستو، کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ حیات باقی تاں ملاقات باقی۔ ملسوں کل انشاءاللہ۔ اللہ حافظ۔